soo qurxoon intuu soo xirto meel ciyaar lagu tumaayo yimid. Markaasaa mid kalaa arkay isagu isu haystay inuu nin xool sida riiga loo muday yiro ris america u degay nin weliba ridiisii buu rif guduudan kala baxay oo rag la kale aqoon waa abooyo ninka kari ma roob laawiyo. Marka waxaa problem jira, problemkana kuma eka beeshan aan maaragtay aan caawa arrinkeeda halka u joogno kuma eka haba loo kala dhib badnaado, dhibta hala kala badsado. Rerkan aan walaalaha nahay dhibta iyaga ugu badan, laakiin problemka soomaalida ah waxaa moodaa inuu problem fara badan yahay. Problemkana waa wuu arkay inaan soomaaliya markaas intay isoo dhawaado isoo afr unay aduun soomaali baa tahay. Markaasaan ku yiri haa inaad soomaali baana isoo afriisa halkan. Markaan diyaaradda nala kacday 10 minutes intaanaan sii socon, hadda ragu waa isbartaa inaad qolo maa tahay. maadaama soomaaliya dagaalo ka dhaceen, dagaaladan inta anugu aan ka maqnaana ay soo dhaceen, waxaa isru ninkan haddaad daarad u sheegatay inbuu ku dilaa, haddaad hawiyo u sheegato amaad ninka isku xumaataa, haddaad tiraahdo isaaq baan anuba dhib kala timaada, ninkan qolu yaaru ma aqaana mogsa. Markaasaan waxaan ku yiri adar waxaanaha ma dhibaan. Markaasu hadda anu saa wax kuuma weydiine runta ii sheeg. way ka aqoon badan yihiin, waayo adduunida waxaa horumar gaarsiiyaa qofka farsamayaqaanka ee technicianka ah. Laba dhibaato ayaa horta ay keentay dadkan aqoontoodii ayaa waxay u keentay laba dhibaato. Dhibaatada koowaad waxay tahay qofku markuu aqoonta barto wuxuu u baahan yahay suuq. Suuqgeyntu waxay noqotay dadka in la kala fogeeyo oo 4 wiiloo isla dhalatay markay farsamada bartaan ninba uu meel ka dhaco. Oo markaa ilaa soomaalidu waa qabaailo, waana community, qabiilnimadii isku xirnaanshihii iyo xooggii uu kala fogaado. Marka ugu horreysa horta waxaa loo baahan yahay waxay tahay inteenana laynooga baahan yahay barkadna la rabo inuu ugu horreeya waxay tahay horta communitygana in la ururiyo, leadership midaysanna loo sameeyo, in iyaga la ururiyo leadership midaysanna loo sameeyo, codkooduna uu midoobo. Taas waa mid. Midda labaad waxay tahay ilaa baa noo sheegay wuxuu yihi hal yastawi aladiina yaclamuuna waladiina laa yaclamuun. Dhib kasta waxaad kaga bixi karta. Waxaa tusaale idin kugu soo qaadaya markii uu dagaalkii labaad ee adduunka uu ka dhammaaday, Yurub uu ka dhammaaday, nimanka Yuhuudda ah ee waddanka degan 60% waxay ahaayeen dawaarlayaal. Haddana meesha ay dunida ka joogaan waa ogtihiin. Maxay ku gaareen taas? Waxay ku gaareen urursanaanta, in dadku ay urursan yihiin iyo aqoonta. Horta waxaa la rabaa marka ugu horreeya dadkan haddaan doonayno inay dadka Soomaaliyeed la silmaan inaan contribution ka geysano sidii aqoon loogu samayn lahaa marka ugu horreysa. Marka intaanan gabar iyo wiil baa laysu diiday intaanan problemka ka bilaabin, haddii waxa aan sheegnay naga run yihiin aan contribution ku bixinno in aan aqoonta caruurta nimankan walaalaheena ee Soomaaliyeed ee aan annagoo u damqanay sida aan sheegnay, horta inaan contribution ku bixinay in caruurtan iskuulaad loo sameeyo, jaamacada ay aadaan, nolol ay yeeshaan, qofkuna hadduu aqoon yeesho oo xoolo yeesho, haddaad gabadhaada u diigto mid rabtuu helaya oo xoolihiisa ku raacda. Wasalaamu calaykum waraxmatullahi wabarakatuh. Amaanta laga hadlaya kisoo waa xiisaynaya. Marka nin afrikaan aho, west afrikaan aho, ayaa filin sameeyey. Filinka waxaa la yihahdaa Jeli, DJILE, hadaa fiirsan kartaan. Laba nin oo walaalo ah baa safraya, dhibaata qabsanaysa, raashin la'aan, cunto oon, mid baa haraya, midna waa soconaya. Kii haray markuu yacni uu waa tacbaanaya, waa daalaya. Kii kale markuu soo noqonaya, waa legenda, waa sheeka baraley, maaha wax maanta dhacay, kusoo noqonaya. Cajirkiisa ayuu wax u goynayaa, hal steak u goynayaa hiliba, waa cunayaa, wuu dubayaa, waa cunayaa. Kii la badbaado wuxuu leeyahay maanta wixii laga bilaabo waxaan dhalo iyo aniguba waxaan u noqonaynaa, waxaan u noqonaynaa adeegyaal baan ku noqonayn. Nimankaa marka waxaa la yihahdaa Giriyo baa la yihahdaa. Marka laba dhalinyaro ah oo isjecel oo jaamacad ka dhigta waxaa la yihahdaa Ivory Coast, caasimada la yihahdo Abidjan, oo tuulo ka wada isku magaalo ka yimid, midna waa Giriyo, waa dadka la yaasayo, midna waa qabiilka wax yaasa, wa isjeclaanaya, wa isguursan, waa laisu diidaya. Laakiin dagaalkii ninki dagaalka waa soconaya, gabadhuna waa rabta, waa rabaa.
تقالك واسعونيا آخر واحد كده ما نسا والدك وينك ديدنا ويلك نك ديدنا ويلك دلي ما قبلوا ده ليه على هذا يويلك قبل ده جعلا وحلي سوق من عشتال قبلوا جهن في الواحد كده ما نيجو عندها سوق بيا وده تقالك وانو سعودا حكي سوى ده مرك إنه واحد هنا قفك ولا لك أنا أي سنة متجاك عن البخت وعني وحاسوا كتركتين لكن بين آدم الشديد سبا حديث سربايفل إكستريم سربايفل دعوه ولا سريحة حول الحول دقتها وسمعك سوق بهدي دعوه إن فخر يمادو دبا تبدا يمادو تتكلم لقلنية عيب ماله والعنية إن كده واحد دباتها لكن أما لها النقطة الليجندة ما واحد عن النقطة واحد يقول بزقري معها ما أرتب بالشب ما تعسري وجرته ما قالت مركا هنا أساسا هو شيء كيدنا أفريقيا أساسا هو شيء كيدنا مركا شيء كبر لي دان وفير تيل ولا هذا فير تيل كان أفريقيا وقت جرا لحال هو وجود بكرة نجير كاسبع عن شيء جاي يو شيء هو كون نمبر ون وحبرش أقون تلبال لقالة هنا أنت بدن دت كينا يسدين هو very ما حمد وسوفت عقفك إسكول إسكول غنيسان سحب عنتك عنيسان قرمة لستكوري أمريكا نينك لتكوريو قاروا مدب ومقال تذكى جريرتا وحلو تكورا في جركو ذا فيسيكالكا ما قالت يلو تكورا يك تذكى الهيبة لو تكورا أما فرس ما دوذا صدح النوع وحاجرة وتكوري ذا مد هيب وي وحلي مد قام وي واكن مد وفرس وحلي واتمال مدو حالية هي محلية هذا وجرير أنت بدنا ست عاصم نقول لكن شيء تها أت نقول ويشير everything سكول كي عنتدي وحكم من الخذ عنينا وح أدخ والله إذا هكلوا محلية هذا وحوكين يا دباتوين بالشدة يعني تكورد حق جرأة مجرو لكن مركب بالشدة يصير صعوته وإلبه هذا وده كاس علمي أقوين يشان ده قالون سكره وحاسوا بابايا هدب إنك الحدمات كي هدب حيرك سيدو هرما لأن يرب بدن أو حاجرة أو مدبانة أو حيقابن كبد شيء جن نسبانة وابوحان كبر كسي بوحان كبر كست سمالي بوحان ما أنت سبد الحق لا داعي ما حكينا دقاله يقون تكينس فكتك حب بدله ودقاله يقون مرك أقون تحقي هذا مرك نو حق بدتك آد يقول لي تحقي أقون تكهر السمالية وحب بدتك وجريرته نيكان كلاو حاسور تقال إنه محلية هذا برشلونة دي سنوات كلا لا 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 سانقاد سول كلا عادو كل جر كيس من وحبرت سؤال لكن نين كان جريرته مثلاً والصومالية خيرك وحبرت عادو يريه ولكن نحن بعنا بوليسي قرن بوليسي قرن وحكومة ده جرى مرك على الله هذا وياهدو وإن لسيو ماليسي لهذا واحد خد عجري نمو واحد جرى ملاجئ واحد يعني ممكن شينيسك شينيسك عرك آدم وكيف عناية وكرب آدم سلوسو جارسي واحد لس برشلونة وحكينا سا si bulshada yani markii soo dhibaato raacdo waxa la boobay dukaamadii dadka lacagta lahow chinese marka maxaa la sameeyay nimankii maleegaha waxa la sii scholarship badan waxa barashadii badan baa loo furay bulshada soo gaaray markii hadda bulshada siman oo islaan qaaday oo siman marka waxaan ku u baahanahay in xukuumadaha hatta ku hadda jira Somaliland Puntland dawladda dhex kulli leeyahdo hal la siiyo rate wax barasho oo free ah dawladdu u deeqdo dadka محلي هذا تذكر لقى محلي هذا لقيت ربضية إن رسولك قد بينه ما تجيب بها نمش والسلام أنت مع السلام نور معلم بشير ويلكم مرحبا وحنا سلام يا ولالك برقة وأنا كسول وين يا رنتي بين يا رسول شيء جين أنت نوردن بين بلد شيء جين كل جين وحنا شفت يوردن هذا الكنسف يعني قدوبة رن هدينا قطع وحنا قرن بدل الليل لكن بين بشجعينا مركب بين إلا سو شجرة وحارن رسولك أمديسة وحكستو كوش شجرة لكن بين لكم وشجين حتى يدب نجت هاي شيخة بالله بلها قبلها وقروح بدن بليهين وضياشة ويرش وذي وضصين الهين ما ذا حدا سيدا أوكره عن رنتو سو شجرة وحنا لنا سيدان وحان كو بدلنا ادونك وحا وي مالن بشي با لا بدلا هل مر وحب لا ما بدلي كرو لكن وحا رنا ان اندانو ورسان وحان كو بدلنا
أنا كل عقلي وحالتها لو أربعة اللي جو بدلو. هذا يوروب بنت جونا مجالك استبع. contribution in loss مية. وحاب معها. تها دانس ماينو. وح بدن بن بدلي كنا. دتك هو ميديا ميديا أنا بروح لجو بدلي كنا. لكن هذا لنا هنا إن سانوي سانوي وحاب مسوي تجلس. برقد يرجع وهذا أدو دايو أيجا نروح عليه ور علم جينا عقل جينا اللي نقول لي دايي عندنا شو هو دينا لكن أنا وحين ذكر السنة يا نمان كان هلا قط هاجر ولا قالوا أيجا بدر ياي وأنا كبح مرك أنا وحنا كسر دويني ناشق عاد بس فلي تفضل شاد أولا قبل كل شيء أنا وأنا واحد دردارنا دردارة النبي عليه الصلاة والسلام وإلهي سبحانه وتعالى ومديسنا ودردارمي إن إلهي سبحانه وتعالى أن كعب صنه دار ربي سبحانه وتعالى كعب صنه وحلو أنه هكا قيان طلبات وحا ما هاد لرقا ولا الله برنامج كان سواقا من قابي آدي آد بيومها السيهين إنتي كسواقا بغشينا آد بيومها السيهين قضية تنان كهل لينو وقضية مهمة وقضية دينية وقضية اجتماعية وقضية آذية أضوالك إن دولة لقارنا أي كري أي كحرنتها إن إلهي سبحانه وتعالى لون نغضو دين تيسا لون نغضو وحين تاكدن بايا ويسك سهلين قبلها لسود دي ذائي وحصل نسكع عن تربقه شوي داتك هدي دات توصل أي نغضان وإلهي أهو قان سمان لباتوين كحرية ونوال لمينية تاريخيا قضية ما أنت باللعبتين معها نبي الله نوح عليه الصلاة والسلام قوم كيسي مركو لها اللي وإلهي دين توقي روايتي لهايا فقال الملأ الذين كفروا من قومه ما نراك اتبعك ما نراك إلا بشرا مثلنا وما نراك اتبعك إلا الذين هم أراذلنا بادي الرأي هذا نبي الله نوح من آدم باطه ولو وحي هذا محاك الرعي أوكلية إلا الذين هم أراذلنا دتك وحي هذين غلاس كهوس كيالي معنا محل الله دولك يالي باك راعي لذلك ما تفاسير النقطه وحي كفسريان وحي كلي وا كوب دتك كبه تولي دتك محل الله شرقان كتولي كوب تلدي كواسا اي حدا مفسر دتك كفسريان معنا دتك شقاده هوسيس قبطا سوتو ان كان سريا اسو محل الله وحبو الى لسنيا ولذلك مركو أبو سفيان رضي الله عنه أنتو سان إسلامي كهر دمشق وتقيه وهرقل ولكل مي وحاوكوه إن كان محمد اللي يراه ذو يهراع أضعفاء الناس أم أغنياؤهم مددك جل عسابة الراعة أما سددك محال الله العقد مدح لماذا له مركاسو يري أضعفاء الناس مركاسو يري هم أتباع الأنبياء سببتو إن كان فقير كان وحكاها الله مي ماله وحكاده مي ماله لكن إن كان غني أما إن كان حوالها له أما إن كان مدح ذا محمد بن باكر الله وحده نقالها كوي رانا يا محمد حليمه ويليسا دقال بوغوس مكه ايمان ام اسلام كو سو صارين الى هي سو ديبن قضيه ذا وي جرتي قضيه معروفه بين العرب ندكو ان كلا سارو ندكو اي كلا سريان او محل الله ساده وعبيد ند سريه يد العبيده ولا ليه او لو شقيستو ولذلك مركي النبي عليه السلام مكه وفرتي قصي ابا كدعدي وسنزول نقطة آيات هذا تذكرنا يا قانين يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله يتقاكم سنة جديدة نبي عليه السلام مكو يمت مكو نبي عليه السلام ولا قعيري وكبح صدي صحابتي ولا قعيري حنين ولا أدو مشو كبحي رقي قدن كأدو شيء قريش وحسب ذي أيابا محال الله أدو مشو كبح صدي من رقي دخل لها أما دومنك أما مساكين تها محظوظ ولا يسيورك وضع داف إنا خلقناكم من ذكر وجعلناكم شعوبا وقبائلا أنه صمال ذا وحنا أكأمي سنة قبائشة هي منفصلين وحيكو شغل فرقي ويما أود حيا أهل علو وحيلي قبيل وحالي لذا أبوغا سدحي تمرق فسغد عذان سدحي تمرق وحي دافا وحشقوا إذن كان دحيما القبيل ويشوك باللوضة أنا وراني أول بحضر سنة أفرتان وعلي هو أفرتان بع معالله واحد صوادع ترنس كل واشعوب يبحكسي دروي حسابكم مجرت واحد لقو ورساني أنا ما مركو حكولي قبيل ما أسكنها واحد أسكتين لما أركو علي أنا كنت ناس غدا على واحد يندعي ملك واشعوب
سودا محال الله ادونك الشعوب هذه كان مرايكن دغه وحيدي فدخيه.